أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم يا حي يا قيوم بك تحصنت فاحمني بحماية كفاية وقاية حقيقة برهان حرز أمان. بسم الله. وادخلني يا أول يا آخر مكنون غيب سر دائرة كنز ما شاء الله لا قوة إلا بالله. وأسبل علي يا حليم يا ستار كنف ستر حجاب صيانة نجاة واعتصم بحبل الله. وبني يا محيط يا قادر على يا صرمان حاطة مجلس رادك عز عظمة. ذلك خير ذلك من آيات الله. وأعذني يا رقيب يا مجيب واحرسني بنفسي وديني وأهلي ومالي وولدي وداري بكلات عادتي غاثتي وليس بضالهم شيئا إلا بإذن الله. وقني يا مانع يا دافع بحق أسمائك وآياتك وكلماتك شر الشيطان والسلطان. فإن ظالم أو جبار بغى علي أخذته غاشية من عذاب الله. ونجني يا مذل يا منتقم من عبيدك الظلمة الباغين علي وأعوان. فإن هم لي أحد منهم بسوء خذله الله وختم على سمعي وقلبي وجعل على بصري غشاوة فمن يهدي من بعد الله. واكفني يا قابض يا قهر خديعة مكر ودتم أني مذموم مذءوم مدحور بتخسير تغيير تدمير فما كان له من فئة ينصرونه من دون الله. وأذقني يا سبو يا قدوس لذة مناجاة أقبل ولا تخف إنك من الآمنين في كنف الله. وأذقهم يا ضار يا مميت نكال وبال زوال فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله. وأمني يا سلام يا أؤمن صلاة جولة دولة الأعداء بغاية بداية آيات لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله. وتوجني يا عظيم يا معز بتاج معبد كبرياء جلال سلطان ملكوت عز عظمة ولا يحزنك قولهم إن العزة لله. والبسني يا جليل يا كبير خلعة جلال جمالك مال إقبال فلما رأينا أكبرنا وقطعنا أيديهن وقلنا حاشا لله. وألقي يا عزيز يا ودود علي محبة منك تنقاد وتخضعني بها قلوب عبادك بالمحبة والمعزة والمودة من تعطيب تأليب يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله. وأظهر علي يا ظاهر يا باطن أسر أسرار أنوار يحبهم ويحبون أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله. فوجه اللهم يا صمد يا نور وجه بصفاء جمال أنس إشراك. فإن حاجوك فقل أسلمت وجهي لله. وجميل يا جميل يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام بالفصاحة والبراءة والبلاغة واحلل عقدة من لساني يفقه قولي برأفة رحمة رقة ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله. وقلدني يا شديد البطش يا جبار بسيف الأيبة والشدة والقوة والمنع من بأس جبروت عزتي وما النصر إلا من عند الله. وأدم علي يا باسط يا فتاح بهجة مسرات ربي اشرح لي صدري ويسر لي أمري بلطائف وطيف لم نشرح لك صدرك. وبأشائر بشائر يومئذ يفرح المؤمنون بنصر الله. وأنزل اللهم يا لطيف يا رؤوف بقلب الإيمان والإطمئنان والسكينة والوقار ليكون من الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله. وافرغ علي يا صبور يا شكور صبر الذين تضروا بثبات يكين تمكين كم من فئة قليلة قلت فئة كثيرة بإذن الله. واحفظني يا حفيظ يا وكيل بين يدي ومن خلفي وعن يمين وعن شمال ومن فوق ومن تحت بوجود شهود جنود أو معقبات بين يدي ومن خلفه يحفظونه من أمر الله. وثبت اللهم يا قائم يا دائم قدمي كما ثبت القائل وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله. وانصرني يا نعم المولى ويا نعم الناصر على أعداء نصر الذي قيل وتتخذون هزوا قال أعوذ بالله. وأيدني يا طالب يا غالب تأييد نبيك محمد صلى الله عليه وسلم المؤيد بتعزيز توكيلنا أرسلناك شاهدا وبشرا ونذيرا لتؤمنوا بالله. واكفني يا كافي الأسوى ويا شافي الأدواء بعوائدي فوائدي. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وامن علي وهب يا رزاق بحصول وصول قبول تيسير تدبير تسخير كل واشربوا برزق الله. والزمني يا واحد يا أحد كلمة التقوى كما ألزمت حبيبك محمدا صلى الله عليه وسلم حيث قلت فاعلم أنه لا إله إلا الله تولني يا ولي علي بالولاية والعناية والرعاية والسلامة بمزيد إيراد إسعاد إمداد ذلك خير ذلك من فضل الله. وأكرمني يا غني يا كريم بالسعادة والسيادة والكرامة والمغفرة كما أكرمت الذين يغضون أصواتهم عند رسول الله. وتب علي يا تواب يا حليم وتوبة نصوح لأكون من الذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم
ذكروا الله فاستغفروا ذنوبهم وما يغفر الذنوب إلا الله. واختم لي يا رحمن يا رحيم بحسن خاتمة الناجين والراجين الذين قيل لهم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله وأسقني يا سميع يا عليم يا قريب جنة عدن وعدة المتقين الذين دعوا فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله. ألف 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 تريليون يا الله يا الله يا الله يا الله يا نافع يا نافع يا نافع يا نافع يا رحمن يا رحمن يا رحمن يا رحمن يا رحيم يا رحيم يا رحيم يا رحيم يا رحيم يا قهار يا قهار يا قهار يا قهار يا مانع يا مانع يا مانع يا مانع يا دافع يا دافع يا دافع يا دافع يا حنان يا حنان يا حنان يا حنان يا منان يا منان يا منان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام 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 نسألك بتريليون تريليون حرمتي وعظمتي وسر هذه الأسماء والآيات والكلمات سلطانا نصيرا ورزقا كثيرا وقلبا قديرا وعلما غزيرا وعملا بريرا وقبرا منيرا حسابا يسيرا وملكا في الفردوس كبيرا صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا إلى يوم الدين والحمد لله رب العالمين. Bismillahirrahmanirrahim. Doa Sayyidina Anas bin Malik. Bismillahirrahmanirrahim. Bismillah wa billah bismillahi khairil asma. Bismillahi rabbil ardi was sama. Bismillahilladzi la yadurru ma'asmihi syai'un fil ardi wala fis sama. Bismillahi iftatah wa billahi khatam wa bihi aman. Bismillahi asbah wa 'ala Allahi tawakkal. Bismillah ala qalbi wa nafsi. Bismillah ala aqli wa zini. Bismillah ala ahli wa mali. Bismillah ala ma a'tani rabbi. Bismillahi syafi. Bismillahi mu'afi. Bismillahi wafi. Bismillahilladzi la yadurru ma'asmihi syai'un fil ardi wala fis sama' wa huwas sami'un alim. Wallah Allahu rabbi la usyriku bi syai'a. Allahu akbar Allahu akbar Allahu akbar Allahu akbar wa azza wa jalla mimma akhafu wa ahdar. Allahu akbar wa azza wa jalla mimma akhafu wa ahdar. Allahu akbar wa azza wa jalla mimma akhafu wa ahdar. أسألك الله بخيرك من خيرك الذي لا يعطي غيرك عز جارك وجل ثناؤك ولا إله غيرك. اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل سلطان ومن شر كل شيطان مريد ومن شر كل جبار عنيد ومن شر كل قضاء سوء ومن شر كل دابة أنت آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم وأنت على كل شيء حفيظ. إن ولي الله الذي نزل الكتاب ويتولى الصالحين. اللهم إني أستجير وأحتجب بك من كل شيء خلقته وأحترس بك من جميع خلقك كل ما ذرأت وبرأت وأحترس بك منهم أفوض أمري إليك. قدم بين يدي في يومي هذا وليلتي هذه وساعتي هذه وشهري هذا وطوال أمري. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. عن أمامه بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. من فوقه بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. عن يمينه بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. عن شماله بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة أولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة أولو العلم قائما بالقسط
لا إله إلا هو العزيز الحكيم ونحن على ما قال ربنا من الشاهدين فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. Habis tu ada hizib biqayah dalam PDF. Bismillahirrahmanirrahim. Allahumma bi alfi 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 a'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم لا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملت على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي لو ابعث لنا ملكا نقاتل في سبيل الله قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا لا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلى قليلا منهم والله عليم بالظالمين. عليم قدير على ما يريد عليم قدير على ما يريد عليم قدير على ما يريد وعلى ما نريد. قد سمع الله قول الذين قالوا إن الله نحن أغنياء سنكتب ما قالوا وقتلهم الأنبياء بغير حق ونقول ذوقوا عذاب الحريق. قوي لا يحتاج إلى معين قوي لا يحتاج إلى معين قوي لا يحتاج إلى معين. ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية قالوا ربنا لما كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا. قهار لمن طغى وعصى قهار لمن طغى وعصى قهار لمن طغى وعصى. واتل علينا بأبناء آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. قدوس يهدي من يشاء قدوس يهدي من يشاء قدوس يهدي من يشاء. قل من رب السماوات والأرض قل لا قل أفاتخذتم من دوني أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار. قيوم يرزق من يشاء القوة والغنى قيوم يرزق من يشاء القوة والغنى قيوم يرزق من يشاء القوة والغنى. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان. فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم شواظ من نار ونحاس فلا تنتصران. فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان. فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان
فبأي آلاء ربكما تكذبان اللهم بألف ألف ألف عز عظمة الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة أولئك هم المهتدون وبألف ألف ألف جمال وجلال الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله ذو فضل عظيم وبألف ألف كمال وسناء وذنون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى بالظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين وبألف ألف ألف بهاء وأسرار أيوب إذ نادى ربه أني مسني الضر أنت أرحم الراحمين فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتينا أهله معهم رحمة من عندنا وذكرى للعابدين وبألف ألف ألف هيبة ولطيف وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد فوقع الله سيئات ما مكروا وحاق بآل فرعون سوء العذاب وبألف ألف ألف سمو وحقائق والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم وما يغفر الذنوب إلا الله لم يصروا على ما فعلوا وهم يعلمون أولئك جزاهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين وبألف ألف ألف لا حول ولا قوة إلا بالله العلي العظيم وبألف ألف حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير جعلناه من شملت عنايتنا ومن تعلق بنا ومن أحبنا وأكرم المسلمين والحرمين الشريفين والمسجد الأقصى ومساجدنا ومجامعنا ومعاهدنا ومدارسنا وروادها وعمارها وزوارها والقائمين عليها جميعا دائما سرمدا في عين عنايتك وفي سر رعايتك وفي بقايتك وفي حسنك الحصين وكنفك المتين عدد خلقك ورضا نفسك وزنة عرشك ومداد كلماتك الله أكبر الله أكبر الله أكبر الله عز وجل وأكبر نقول على دياننا وعلى أنفسنا وعلى أهالنا وعلى أولادنا وعلى أموالنا وعلى أصحابنا وعلى مساجدنا وجامعنا وعلى معاهدنا ومدارسنا وعلى روادها وعمارها وزوارها والقائمين عليها ألف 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 بسم الله الرحمن الرحيم وألف ألف ألف حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير وألف ألف لا حول ولا قوة إلا بالله العلي العظيم ونقدم بين أيدينا وأيديهم وعن أيماننا وعن أيماننا وعن شمالنا وعن شمائلهم ومن فوقنا ومن فوقنا ومن تحتنا ومن تحتنا ومن أمامنا ومن أمامهم ومن خلفنا ومن خلفهم ألف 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 بسم الله الرحمن الرحيم قل والله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل والله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل والله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد وألف ألف ألف فالله خير حافظا وهو أرحم الراحمين وألف ألف والله من ورائهم واحد بل وقرآن مجيد في لوح محفوظ وألف ألف ألف أقبل ولا تقب إنك من الآمنين شاءت الوجوه وجوه الكفرة والفجر شاءت الوجوه وجوه الظلمة والفسقة شاءت الوجوه وجوه الشيوعية والملحدة وعنات الوجوه الحي القيوم قد خاب من حمل ظلما بسم الله آمنا بالله بسم الله آمنا بالله بسم الله تحصنا بالله بسم الله توكلنا على الله بسم الله آمنا بالله بسم الله تحصنا بالله بسم الله توكلنا على الله بسم الله آمنا بالله بسم الله تحصنا بالله بسم الله توكلنا على الله يد الله فوق أيديهم وحجاب الله على أبصارهم وسهام الله ترمي اللهم عنا وعنها أبصار الأشرار وظلمة الفجار وكف عنا وعنها ألسنتهم مغلول أيديهم وأرجلهم واربط على قلوبهم وجميل الدماء في عروقهم واجعل بيننا وبين سدا من نور عظمتك وحجابا من فوق من قوتك وجنودا من ملائكتك بملائكتك الله بحق تلك الآيات والكلمات والدعوات قنا شر الأشرار وكيد الفجار وكل ما أنت خالق من الأقدار اللهم يا من نعمه لا تحصى ويا من أمره لا يعصى ويا من فلق البحر لموسى بالعصا نسألك بمن سبح في كف الحصى وبالقرآن العظيم حرفا أن تجعل تلك الآيات والكلمات والدعوات حبسا حابسا وبحرا طامسا ونارا محرقة وسبعين ألف من الملائكة حارسا اللهم يا من أرادنا اللهم من أرادنا وأراد بسوء أو مكروه أو خديعة أو مكر فأحرق صدره حتى مكره ودر كيده في نحل وأجل تدبيره وتدميره يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين اللهم يا حي قيوم بك تحصنا فاحمنا بإياه وإياها بحمايتك فاتي بقيادة حقيقة برهان حجاب بسم الله ويا ذا الجلال والإكرام أسبل علينا وعليها يا حليم يا ستار كنبسط إيجاب شانة نجاة واعتصم بعبد الله ويا حنان ويا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام
يا محيط يا قادر علينا عليها سور أمان حطة مجلس ردك عظمة ذلك خير ذلك من آياتنا ويا ودود ويا قهار يا مانع يا دافع قنا وإياها شر الشيطان والسلطان فإن ظلم جبار بغى علينا وعليه أخذ وغاشة من عذاب الله ويا قوي يا متين ويا مذل يا منتقم نجنا من عبيدك ظلمة الباغين علينا عليها فإن هم لنا أحد لها لنا أو لها أحد من سوء خذل الله لك والله قصم والله ختم على سبيل قلبه وجل على بصره غشاوة فما يدي من بعد لا بحول الله لا يقدر علينا وبقوة لا يساوي إلينا بحول الله لا يقدر علينا بأول الله لا يقدر علينا بدل أبد بحول الله لا يقدر علينا وبقوة لا يساوي إلينا عدد خلقك وعدد نفسك مدى الآبدين أبد الآبدين دار الدائرين بحول الله لا يقدر علينا وبقوة لا يساوي إلينا فسيكفيكهم الله السميع العليم فسيكفيكهم الله السميع العليم فسيكفيكهم الله السميع العليم فسيكفيكهم الله السميع العليم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين والحمد لله رب العالمين. هذا وبالله التوفيق وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. Sahabat-sahabat, kawan-kawan yang sedang berada di KL, informasi yang tersebar di Shah Alam hanya dibenarkan untuk melaksanakan salat Jumat sejumlah 100 orang. Jadi seperti kapasiti masjid negeri yang muatannya sampai 5.000 orang, berarti tidak lebih daripada dalam 2%-nya saja. 5.000 orang yang dibenarkan 102% saja daripada total keseluruhan. Kalau 10% berarti dalam 500-an. Ini baru dalam 2% saja. Dalam 10% dalam 500-an. Tapi yang dibenarkan hanya setakat dalam 100. Maknanya ada hampir tidak kurang daripada dalam untuk di masjid wilayah persekutuan saja 4.900 orang yang terhalang daripada melaksanakan sholat Jumat. Maka dengan mereka, karena ada usaha ikhtiar, kalau anak kita dalam bahaya, kalau duit kita dalam ancaman, kalau dalam bisnis kita itu ternyata tergugat akan tumbang, gimana cara kita mengusahakannya agar tidak tumbang? Bagaimana kita mengupayakannya supaya tidak mati lemas atau juga tidak mati kebakar? Nanti ada 1001 cara kita usahakan agar kita dapat menyelamatkan anak, menyelamatkan duit, atau juga menyelamatkan harta, atau katakan saja seperti orang-orang politik dengan 1001 helah agar dapat mengekalkan jawatan dan politiknya. Kira-kira udah seperti itu tak? Dalam separuhnya, dalam sepertiganya untuk kita menyelamatkan sholat Jumat pada siang hari ini. Tak boleh jadi kita kenakan kapasiti yang 200 orang atau 100 orang di sebagian tempat itu sudah penuh. Salat di beranda masjid, salat di luar masjid, salat di samping kereta, ikut mic kadang-kadang kedengaran daripada jauh. Masih boleh dengan kita ikut salat yang berlangsung di satu masjid. Jadi mungkin dipertanyakan mana dalilnya? Dalilnya dalam mazhab kita, kalau jarak antar imam dengan makmum yang tidak ada penghalang yang menghalang masih dalam batasan 300 hasta. 300 hasta itu kira-kira mungkin dalam 100 meter lebih. Itu masih boleh lagi. Atau ikut mazhab Imam Malik rahimahullah ta'ala yang walaupun terhalang dengan tembok, dengan bangunan, atau juga dengan tanaman, seperti mereka-mereka semuanya tahu, yang pernah ke Mekah tahu, yang sholat di apartemen-apartemen, di hotel-hotel, di istana-istana. Jadi Al-Masjidil Haram itu ada di bagian Jabal Qubais, itu semuanya istana, bermula dengan istana Raja Khalid, kecil saja, pindah kepada Raja Fahad, tambah gede, besar sekali. Raja Abdullah juga bikin istana. Sekarang sudah buat istana daripada Jabal Qubais sampai kepada kawasan Hospital Jihad. Itu semuanya kawasan istana. Mereka-mereka yang salat di sana, baik tetamu negara atau dengan siapa-siapa saja yang salat di situ, kalau dengan jarak ukuran daripada tingkat yang kesekian puluh
dengan Ka'bah yang remang-remang di bawah, itu mungkin jaraknya hampir tidak kurang daripada dalam 500-an meter. Satu yang pertama. Kemudian terhalang dengan bangunan. Terhalang dengan macam-macam penghalang. Nah, jadi asalkan kita boleh caum suara. Tahap yang ketiga, kalau tak boleh juga, ternyata kita kena halau. Yang walaupun kita berharap kepada pihak polis, ijiki secara khusus, jangan pernah menghalang sesiapapun untuk melaksanakan sholat. Masjid rumah Allah, bukan rumah kita. Kita tak bagi orang masuk rumah kita, tak kisah sangat. Itu kita punya hak, kita punya unang. Tapi halang orang untuk masuk ke rumah Allah atas pertimbangan apa? Apakah di sana memang ada COVID? Tidak dapat kita pastikan. Orang yang berani datang ke masjid, berarti dia sudah punya keyakinan dia akan mendapatkan penjagaan daripada Allah. Dia juga mau selamat macam seperti kita. Dia juga mau hidup sebagaimana kita. Dia juga mau terelak daripada COVID-19, daripada penyakit sebagaimana kita. Tapi dia ada perasaan, rasa tanggung jawab, rasa suatu bebanan yang harus dilaksanakan. Satu bebanan yang dipikulnya harus dia lepaskan daripada pondak, daripada tanggung jawabnya. Sehingga yang walaupun ada cabaran yang mencabar, ada halangan yang menghalang, tetap juga dia paksakan untuk pergi ke masjid. Maka jangan sampai dengan kita, sepatutnya kita kalau ada orang semacam itu, kita jadi pelayan. Pesan Allah kepada nabi-nabi atau kepada Nabiullah Daud secara khusus, kalau kau tengok ada orang mencari aku, ada orang nak datang ke rumahku, atau ada orang yang nak beribadah kepadaku, fakun lahu khadiman, hendaklah kamu menjadi pelayannya. Kita harus menjadi pelayan yang membantu, yang membudak, yang memberikan fasiliti kepada orang yang target dan martabatnya untuk datang kepada Allah, ke rumah Allah untuk mendapatkan keampunan dosa, rahmat dan maghfirah daripada Allah. Jangan jadi penghalang agar Allah tidak halang kita daripada syurga, daripada rahmat, daripada maghfirah, daripada husnul khitam. Sebab tahu tak dalam sembahyang itu apa? Ada tak kira-kira kewajiban-kewajiban yang diwajibkan posisinya macam seperti sembahyang? Tak ada. Puasa secara langsung, zakat secara langsung, haji yang begitu hebat, menghimpunkan tenaga, duit dan juga dengan kesehatan. Harus terhimpun 3 kekuatan atau 2 kekuatan lah paling tidak. Kekuatan dari sudut duit, kekuatan dari pada sudut fisika dengan keamanannya. Sehebat haji mengumpulkan tempat-tempat mulia, waktu-waktu yang mulia, mengumpulkan orang-orang mulia di waktu top terkumpul dalam berapa puluh ribu, di waktu saya dalam berapa, bukan puluh, ratus, bahkan juta, di waktu kita melontar jutaan, di waktu kita berukuf jutaan, di waktu kita di Masjid Nabawi jutaan, banyak. Itu pun diwajibkan hanya dengan perantaraan wahyu. Tapi yang diwajibkan secara langsung Nabi kita dijemput dalam Isra wal Mi'raj itu adalah salat. Jadi salat itu adalah imaduddin, maknanya agama akan runtuh kalau dengan salat tidak dilaksanakan. Tidak ada daripada 17 sekian salat fardu yang berada pada urutan paling di atas itu daripada salat Jumat. Jadi salat berarti untuk mendapatkan keampunan, untuk mendapatkan rahmat, untuk mendapatkan kebebasan diri daripada belanggu atau juga daripada huru-hara hari kiamat. Katakan saja salat adalah najat, penyelamat dunia dan akhirat. Kita halang orang itu daripada salat. Takut kalau yang menghalang akan terhalang juga daripada rahmat, daripada kasih sayang Allah. Jadi bagikan cadangan yang bagus dengan senyuman manis. Insya Allah di luar masjid itu kawasan terbuka. Dia semuanya mengatakan seperti itu. COVID-19 ini bukan jenis macam seperti dengan binatang yang berterbangan. Dia tidak. Dia akan menjangkit itu daripada persentuhan tangan atau persentuhan anggota tubuh, tapi dia tidak boleh terbang, tidak boleh melompat daripada tempat ke tempat. Jadi kawasan terbuka, apalagi yang tinggal di kampung-kampung itu tempat kawasan yang paling aman. Nah sekarang orang tadi itu bukan berada dalam masjid. Masjid kapasitasnya sudah penuh. Dia nak salat di luar. Atas alasan apa kita menghalang dia salat? Jadi kalau demi untuk menjaga keselamatannya, dia lebih ambil berat tentang keselamatan dari pribadi dia sendiri. Kita persilakan, kalau ada tiket kita berikan tiket untuk dihampa di beranda masjid. Kalau tak ada pun kita sarankan cerita Pak, salat waktu udah penuh, belum 2 dos lagi kan? Belum 2 dos lagi. Nah, itu rukun yang
18. Kalau tak vaksin tidak boleh salat. Oke, jadi belum lagi 2 dos. Jadi kalau macam tuh persilakan, udah lanci salat di samping kereta aja atau di seberang jalan saja. Bagikan cadangan seperti itu. Dan kita juga harus berusaha berupaya semampu kita agar dengan kewajiban kita itu tidak gugur. Jadi kalau dengan bahasa bersumpah, demi Allah, billahi, tallahi, wallahi, birrahman, birrahim, bidzil jalali wal ikram, dengan keagungan Allah, dengan kebesaran Allah, dengan kemuliaan Allah, sebanyak apapun dunia kekayaan yang kita miliki, kalau dengan kita memiliki dunia dengan segala isi-isinya, jawatan yang setinggi-tingginya, pangkat yang setinggi-tingginya, tahta yang setinggi-tingginya, harta yang sebanyak-banyaknya, itu tetap tidak standing. Jangankan dengan salat Jumatnya, selangkah kaki kita langkahkan untuk menuju rumah Allah itu lebih besar daripada segala-galanya. Itu kerugian yang menimpa kita-kita yang tidak diberikan peluang atau tidak berpeluang atau secara sengaja untuk meninggalkan salat Jumat dan juga salat berjamaah. Tak boleh juga ikut TV1. Allah Maha mengetahui yang kita sudah step by step, sedikit demi sedikit dengan kita mengupayakan agar kita berhasil. Ikut TV1 tuh di sana siaran secara langsung salat Jumat daripada RTM, entah di tempat mana ada Masjid Muhammadi namanya tuh di KL. Nah udah ikut, tak salah di mana kiblat mereka, di mana kiblat kita. Mungkin mereka berada di belakang kita berada di hadapan. Allah Maha mengetahui, kita ada usaha, kita ada ikhtiar. Jadi yang walaupun tak sampai ke Mekah, baru berencana nak pergi, udah juga pergi tapi disebabkan karena umur meninggal tengah jalan, itu nanti pada hari kiamat akan mendapatkan pahala haji yang sempurna. Padahal dia tidak pergi haji. Kenapa? Karena dia ada usaha untuk pergi. Harus kawan-kawan yang terhalang karena belum 2 dos lagi, atau disebabkan karena belum dapat panggilan, belum dapat giliran. Kalau kapasiti masjid 5.000, yang boleh seminggu hanya 100 orang, berarti dalam sebulan baru dapat 400. Dalam setahun, dalam sebulan 400. Dalam sebulan 400. Dalam setahun berarti baru 4.000, berarti 4.800. Maknanya dalam setahun baru akan dapat giliran melaksanakan sholat. Jadi jumlah bilangan sholat 12 kali 4, 48 kali sholat. Maknanya daripada 48 kali sholat Jumat dalam setahun, sekali aja dapat 47 tidak melaksanakan sholat Jumat. Itu untuk di Shah Alam, di Masjid Sultan Salahuddin saja. Cuma dengan masjid-masjid yang lainnya, musibah betul. Musibah yang menimpa kepada harta, tenaga, dan pikiran, kesehatan sekalipun tetap tidak sebanding dengan musibah yang menimpa kepada agama. Yang menangis hati dan perasaannya, yang meratap dan meminta kepada Allah untuk mendapatkan keampunannya, insya Allah akan mendapatkan kejaran pahala yang berlipat ganda dan keampunan dosa daripada Allah. Waktu 8 pagi ini ada Pak Amir, ada anak-anak udah standby dengan cepati. Kami selalu makan cepati, bukan lambati, cepati. Jadi jumbo makan cepati, makan nasi lemak, pada teh pada pagi hari ini. Banyak-banyakan salawat, banyakkan zikir, ambil bagian, bantu kerajaan. Jadi KKM pun juga ternyata sudah tungkus lumus tapi tetap juga tidak berhasil. Kementerian Keamanan pun juga ternyata pun juga tidak berhasil. Semuanya gagal, semuanya masih belum mampu. Sebab karena kita mengandalkan usaha ikhtiar kita. Kita tidak mengandalkan kekuasaan Allah. Kalau kita gunakan kuasa Allah, misal seperti dengan seseorang, kalau pada waktu instruksi daripada yang di Pertuan Agung, insya Allah aturan-aturan yang sebenarnya tidak boleh akan boleh dibijaksanai. Karena kenapa? Karena kita dengan wewenang yang tertinggi atau dengan otoritas yang tertinggi. Macam itulah kalau pada waktu kita minta pertolongan Allah. Banyak-banyak minta pertolongan Allah, ucapkan iyyaka na'budu wa iyyaka nasta'in. Jangan mengandalkan kekuatan kita, kebolehan kita, kemampuan kita yang kerdil. Takut kalau nanti kita tidak berhasil. Bukan takut, dan memang kita sudah hampir gagal. Bukan kita dunia
pasrah saja kepada Allah Jalla Jalaluhu sepasrah-pasrahnya. Salawat, tiap kali bersalawat, tiap berzikir, tiap beramal kebaikan, camkan, tanamkan niat daripada awal pagi, semua ibadahku, salawatku, zikiranku, agar aku mendapatkan kesejahteraan. Begitu juga dengan saudara-saudariku di mana saja mereka berada, selamat dunia dan akhirat. Hadza billahi taufik. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.